عابدہ لطیف ہم کونسلر ہے شادی کورا، تو آ ہم سول سوسائٹی توکا ہواریں گوں، آ ہم کار کنگائیں۔ ما واجہاں گیشیں جست کنیں۔ بنداتا پرویز تئی نیمگا رویں، پسنی دو بہر من گوشت کہ یک نیمگا تو پرگنج ہیں، آرٹ، فن و ازم و ہنر حوالہ۔ دومی نیمگا یعنی کہ بلوچستان ءِ ایدگہ تحصیل و ڈسٹرکٹ دیما شتگ، آ ہم ہمے وڑا پسنی، بلے پسنی ہم معاشی حوالہ، سماجی حوالہ، تعلیمی حوالہ ہم پدمنتگیں۔ تو اے بابت چیزے گوشے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ چونکہ انو ما تقریباً 10 سال یا 12 سال ہیں جو کہ پسنی ءَ را ما گندگیں، جی۔ پسنی ہستیں روچ پہ روچ آ پشتا روگیں، آ دیما روگا نہیں۔ جی۔ او انچو کہ ما ڈسٹرکٹ گوادر ءِ وھدے کہ نام ءَ گریں، ہاں۔ انٹرنیشنل لیول ما گوشیں شہر ءِ، ہاں۔ بلے آئی ءِ توکا یک تحصیلے، سب تحصیلے، ہاں، پسنی۔ ہاں۔ آ مطلب ایشیں کہ ہر چیز لیول ءَ دیما ایں۔ ہاں۔ ما اگاں بچاریں آرٹسٹ، ادب، ہاں۔ فنکار، ہاں۔ او تعلیمی لیول ءَ ما بچاریں، آ the student talented آں۔ ہاں۔ بلے چونکہ بدبختی ءَ ہاں۔ کہ پسنی روچ پہ روچ استیں پشتا روانیں معاشیت نیما چے۔ ہاں۔ آدگہ جو مسئلہ استاں، او روچ پہ روچ بجلی مسئلہ، آپ مسئلہ، او تئی استیں پشار بر جو کہ استیں پسنی جیٹی۔ جی۔ کئیوں سالیں کہ اودا چے آ مرچی مطلب اشیں غیر فعال ہیں۔ او اشی مستریں وجہ استیں پسنی پشتے روگے جیٹی غیر فعال وجہ ہے۔ جی۔ کہ آ مرچی کہ 10، 12 سالیں کہ غیر فعال ہیں، ہاں۔ ایشی وجہ چہ استیں پسنی زیادہ تر مردم متاثر ہیں۔ ہاں۔ چونکہ ما وہدے کہ اسٹڈی کتگ ات پسنی بابت ءَ، جی۔ کہ 15 سال ساری پسنی ہما پسنی بوتگ کہ ادا مردم ءَ ڈنے مردم اتکگاں آباد بوتگاں کاروبارے لیول ءَ۔ ہاں۔ او آیا چہ ڈسٹرکٹ گوادر ءَ چہ دو گنا زیادہ پسنی استیں آباد بوتا او جی۔ پسنی معیشت دیما بوتا۔ او مرچی ہمے جیٹی کہ ما جیٹی ءَ گندیں، ادا استیں مرچی کرکٹ گراؤنڈ جاگہ۔ جی۔ کہ ہمے جیٹی ءَ کہ ادا آپ بوتا، ادا لانچ اتکگاں، ادا استیں جہاز اتکگاں، چونکہ گلہ وغیرہ شن لائنتا آ وقتا۔ بلے انو ہمے جیٹی انچو غیر فعال ہیں۔ او ادے مطلب اشیں آپ وجہ چے یک خشکیں زمینے بنتا۔ ہاں۔ او پدا ما دومی نیما رویں چاریں کہ ترقیاتی کار جو کہ بوگا ہاں پسنی ءَ، خاص کر پسنی ءَ ما یک مثال بدیں کہ جڈی زریں۔ جڈی یک ہما مطلب ایش کہ پارک ءَ اودا مردم کایاں، یک پارکے ہم نیستیں کہ جڈی ءِ گونگیں وش، خوبصورتیں ایریا کہ استاں۔ زریں نیما مثال بدیں۔ کہ پسنی ءَ را اے وڑیں بھی اللہ رب العزت ءَ نعمت داتا، بلے چونکہ اے نعمت آناں بھی ما انچو کہ اے پشتا روانا، ہرچ مردمے کہ ڈنا چہ کہ وہدے کہ آ چاریت گوشی کہ اے وڑیں علاقہ اگاں ڈنے ملکا بوتینا کہ آ مرچی آباد تاں۔ جی۔ بلے چونکہ شمئے، مئے اسیں عوام توکا بھی اے کمو تھنک نیستیں کہ اے مطلب ایش کہ علاقہ ما وتی ءَ درست فرسٹ ٹائم عوام ذمہ داری کہ بنیت کہ ما وتی جند چیز شر بکا، وتی علاقہ بابت سوچ بکا۔ جی۔ باز جوان، ما ترا گیشیں جست پرس کنیں۔ جی، شرپداراں بحث و تران بوگا ایں تحصیل پسنی بابت کہ آئی اڑ و جنجال سک باز ایں۔ تو ما اے زانگ لوٹیں کہ عوام الس بایدیں وتی جیڑھاں گیش گیوار کنگ واسطہ تفاق بی، ہوار بی، وتی مسئلہ سرپد بی، او وتی نزیکیں رنجشاں یا ناراضگیاں ہلاس بکناں، علاقہ دیمروی ءُ تعلیمی دیمروی واسطہ کار بکناں۔ تو اے بابت ءَ بایدیں جیڑگی، فکر کنگی، سرکار مستریں اتھارٹیانی ذمہ داری، ہما علاقہ کہ ایم پی اے ہیں یا اتھارٹی ہیں، ناظم ہیں، تحصیل ناظم ہیں، تو آہانی ذمہ داری جوڑ بی یا اود چی دیمات کہ سینیٹر بباں یا ایم این اے بباں، تو آہانی ہم ذمہ داری بی، تو اے بابت ءَ الم ءَ مارا فکر کنگی۔ عبداللطیف، انچو کہ تو وت کونسلرے ہم ہستے، شادی کورے، تو چی سرپد بے کہ پسنی ءِ بنیادی جیڑہ چی ایں؟ لہتیں گپ واجہ پرویز ءَ گوشت، تو چیزے بگوش۔ جی سر، ما بسم اللہ الرحمن الرحیم۔ پسنی ءِ جیڑہ و باز ایں۔ او ما کہ پسنی ایریا توکا شادی کور، ہاں۔ ما ہمائی تعلق داریں، شادی کور سندھی پسو چہ تعلق داریں، علاقے معتبر کونسلر۔ ہاں۔ ما چہ کونسلری بوتا، ساری ہمے واجکار کماش بوتا۔ جی۔ کماش بعد ہمائیں کہ منو۔ ہاں۔ اے سہولتی کاریں، تعلیم میں کنتے، آپ کنتے، بجلی کنتے۔ جی۔ ما و بالکل اے چیزا چہ ما درخواست داتا، اخبار داتا، نیوزاں ما کار کتا۔ ما ناامیتاں گورنمنٹ ءِ نیمگا چہ۔ تنیگہ ما ہچ نہ گنداں، ہما انت، ہما انت۔ پدا مئے استیں شادی کور ءَ انچیں پسلے، کوٹگ ءِ ٹیم بی، مزن مزنیں کوٹگ ءِ نامی جاگہ کوٹگ کئیت ایں۔ مئے شادی کور ءَ چہ در کئے، پہلا مئے شادی کور ءِ کوٹگ بی کراچی ءِ منڈی ءَ سر بی۔ اے کہ ہمیشانی چی کور ءِ وجہ ءَ چہ اے کوٹگ استیں سر نہ بی وتی جاگہ ءَ۔ اے کہ اور باں کور گٹ بی، سہ سہ روچا، چار چار روچا، ہفتگے روچے ءَ، ہفتگے ہفتگے گٹاں کہ وتی منزل ءَ، وتی ڈاکٹر ءَ، وتی سوچنی ءَ شت نہ کناں، گولی ایشاں نہ ملی کہ یک تپے بگی، ایشاں تپے ہمودا مخلوق ءَ را زوال کت کن۔ جی۔ اے وتی استیں چی جاگہ سر بوت نہ کن۔ کوٹگ باز چکر ہم سال کوٹگ مردم کشن، نیم سر بی، نیم سر نہ بی، غیر آباد بی، ہمودا نقصان ءَ کپاں۔ کشانی واسطہ یک برجے پولے بہ بیتیں۔ ما ذکر بھی کتا، اشی واسطہ بھی گورنمنٹ نے ریکویسٹ کتا کہ ایشاں کسانیں پولے بدے، وتی ڈاکٹر یا وتی سوچنے یا وتی چیزے بازار یا سر پہ کن، بازار لیول یا۔ تنیگہ ما ہچ نہ گندگا ایں پہ گورنمنٹ۔ جی۔ چیا کہ ما آتگاں۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، عبداللطیف کہ آ شادی کور ءِ کونسلر ایں، تحصیل پسنی ءِ۔ تو آ گپ ءَ اودے اڑ و جنجال، یک جنجالے نہ کہ آئی سر گپ بہ بی، جنجال مسئلہ باز ایں۔ تو لہتیں بنیادی مسئلہ باید گیش گیوار باں، جان سلامتی بہ بی یا ایجوکیشن، تعلیم بہ بی یا مھلوک ءِ روزگار ءِ وسیلہ ایں کہ آ ماہیگیری ایں، پدا ہما کشت و کشاری کہ شادی کور علاقہ استیں، باید آہانی میوگ، باید مارکیٹ ءَ نہادی سر بہ باں۔ تو اے بابت ءَ الم ءَ فکر کنگی ایں ریاست ادارہ ہم کہ اے بابت ءَ کار بکناں۔ تو چیز ءَ پہ شما سول سوسائٹی ءِ کہ صدر ءِ پسنی ءِ، سول سوسائٹی ءِ کار ہمیش کہ وتی سوسائٹی ءَ ترقی بداں، دیمروی بداں۔ شما وتی سوسائٹی ءِ بابت ءَ بگوش ئے لہتیں کارانی حوالہ۔ جی، تقریباً ما 5 سال ءَ چہ گیش پسنی سول سوسائٹی ءَ چلائینگ ءَ ایں، وتی مدد ءَ چہ وت۔ او ہرچی کہ علاقے جو کہ کار بوتگاں، ما کہ پرابلمز مسئلہ بوتگاں، آئی ءَ درساں چہ مطلب اش کہ طوفان اور اتکگاں، مئے ٹیم در اتکا وتی مخلوق ءِ مدد کنگ ءِ واسطہ۔ ہرچی کہ مئے کرا چونکہ اور کہ جمری بنت، مئے جند ءِ کرا فیسلٹیز و نیست انت۔ او انو تقریباً اور بوتگ ات، ماہے قریب بیت پسنی تہا، او مئے سول سوسائٹی سنگتاں و آدگر پارٹیز کہ استاں، ما مل کے جل کے کار کو، برے ما اے محسوس کت کہ مئے کرا فیسلٹیز نیست، ما حساب وتی عوام مدد کت نہ کو۔ او ایشی چہ پد مئے سول سوسائٹی ہیلتھ سرا ہم کار ایں، وتی عوام واسطہ بلڈ ڈونیٹ کنے۔ او ایشی چہ پد ہما کہ پیشنٹ کہ غریب کہ استاں، آہاناں تک ما کراچی بھی پہ علاج ءِ ہاترا روان دیں غریباں۔ او ایجوکیشن ءِ واسطہ خاص کر ما کئیوں رندا اے آواز ہم چست کتا۔ او خاص کر ڈرگز ءِ جو کہ منشیات کہ استیں کہ ایشی وبا پوریں پسنی شہر ہم پھیلتا، ایشی واسطہ ہم ما نشتہ و سوچ و فکر کتا۔ الحمدللہ انو پسنی تہا یک ڈرگ سینٹر ہم ما کہ مئے ذمہ داریں سنگت بوتگاں، آیاں قائم کتا۔ جی۔ او آئی چہ تقریباً 300 پیشنٹ چہ زیادہ آیاں علاج ہم کتا وتی مدد چہ وت۔ او پدا ما اتکگیں چارتا کہ شادی کور یک بلائیں ایریا ءَ، ڈیم بے آف ایں جو کہ اے استیں چہ پسنی چہ شادی کور ءَ نزدیک ایں۔ جی۔ بلے ہمے آپ واس بھی کدی کدی عوام در کیت، ما وت در اتکگیں، اسٹرائک کتا کہ ہمے آپ کہ آئیگیں علاقے واسطہ ہمے آپ بھی مئے عوام ءَ را مطلب اش پہ ٹائمنگ سر بھی نہ ملگیں۔ جی۔ اے یک بلائیں مسئلہ بوتا، کئیوں رندا ما اسٹرائک کتا۔ ایشی چہ پد مئے سول سوسائٹی سنگتاں ہرچ مطلب اش کہ پلیٹ فارم آئی سرا بوتا، ما آئی واسطہ ہر وھد آواز چست کتا وتی عوام واسطہ۔ او خاص کر مئے فوکس ایجوکیشن اور ہیلتھ بوتا۔ جی۔ کہ اے دوئیں بیسک چیزاں کہ ما ایشانی سرا کار بکنیں۔ چونکہ ما وتی مدد چہ وت الحمدللہ انو تک ما کار ایں۔ او چیزے پیشنٹ است ما فری آف کاسٹ علاج کنائینتا، غریب بوتگا۔ او ہر اسٹوڈنٹ کہ بوتا، یعنی فیسانی معاملات بوتا، او انچیں اسکول ما دورہ کتا کہ اودا مطلب اش کہ اسٹوڈنٹاں ہمے اسپورٹ سامان کہ استاں، اسپورٹ سامان مئے ٹیم با است آیانا داتا اور اسٹوڈنٹاں اسپورٹ نیمگا آیانی ذہن روان داتا کہ وھدے کہ تو تعلیمی دوران اسپورٹ ہم لازمی ہے۔ جی۔ اسٹوڈنٹاں جو جنگل خاص کر ولیج اسٹوڈنٹ کہ استاں کہ اودا اسپورٹ نیمگا چہ محروم آں کہ آیانا بھی ما ہمے ایجوکیشن نیمگا چہ، تعلیمی نیمگا چہ آرتا و پدا اسپورٹ نیمگا چہ بھی آرتا۔ پدا ما چارتا کہ علاقہ جو باز استاں کہ اودا انگت تک اسکول نام و نشان ہم نیست ہیں۔ او شادی کور ایریا کہ استاں دیہات ہے، اودا ما، مئے ٹیم بر وھد وزٹ کن چاریت کہ خاص کر مئے فوکس بوتا ایجوکیشن، انچو کہ شادی کور لطیف آباد بازار ہے، 50 لوگ چہ زیادہ آباد ہیں، اودا انگت تک اسکول نام و نشان نیست ہیں۔ اسکول نیست ہیں۔ جی نہ، اسکول جن نیست۔ چہ تقریباً ما وزٹ کتگت، ہمیں گونڈو جو کہ ہستیں، نیم گھنٹہ سفر کن چہ دیگہ یک اسکول یا پیدلا۔ جی۔ آگاں صبح سر 9 در کے گو 9 نیما اسکول رسیتے ہیں، گرم میں جل یا سردیانی دو، اگاں خدا نہ خواستہ اے دورانا طوفانے بیتیں، اے گونڈو بھی دل ترکیں، لوگ سک دورا۔ او انو میں مستریں فوکس اشیں کہ او ما وتی تعلیم اور ہیلتھ دیما ببریں۔ اے دوئیں اہم چیزاں، چونکہ مئے جند تنظیم کرا آ فیسلٹیز کہ نیستاں، جی۔ بلے ما وتی مدد ءَ چہ وت ہرچی کہ مئے دستا بوگ انت، ما وتی استیں کارا کنٹینیوس کنگ ءَ ایں۔ دیما ہم ما ارادہ کتگ کہ مئے کار شریں وڑے ءَ رونت اور ایجوکیشن و ہیلتھ سرا بقائیں مسئلہ و استاں ہر وھدا۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، سول سوسائٹی ءِ ہر شہر ءِ توکا، ہر میتگ ءِ توکا ذمہ داری جوڑ بی۔ اے بایدیں جوڑ کنگ بواں، ہر تحصیل ءَ جوڑ کنگ بواں، ہر ڈسٹرکٹ ءَ جوڑ کنگ بواں، تاکہ سرکار کن نہ کن، بلے سوسائٹی ءِ مستریں ذمہ واری بی کہ آئی ءِ تکلیف ہمائی تکلیف ایں۔ تو آ وتی تکلیف ءَ بہ پہمیت و تکلیف ءَ دور کنگ ءِ واستہ وت توکا تفاق و یکوئی پیدا بہ کن۔ و اے بابت ءَ پرویز ظفر ءِ کردار یا آئی ءِ سوسائٹی ءِ عہدیدار آہانی کرد ستا کرزگ کہ آ لوٹ انت، آہانی واہگ انت کہ ما کار بہ کنیں۔ تو اے بابت ءَ بایدیں اے دگہ ازگار و سیریں مردم، میر و معتبریں یا کہ ہما کہ اتھارٹی ایں کہ آ بیوروکریسی توکا آ بایدیں اشاں کمک بکناں، اشانی گوں ہمکاری بکناں تاکہ تحصیل پسنی ءِ کہ اڑ و جنجال استاں، تکلیف استاں، اے بنیادی تکلیف ایں، مطلب اش کہ آسراتی تو نہ، اے مطلب ضرورت ایں، اے حق ایں، اے لازمی ایں، اشاں پورا کنگ ءِ واستہ درستانی ہوریا گوں کار بی، وگرنہ اے وڑا اگر تفاقی مہ بی مسئلہ گیش و گیوار بوت نہ کناں۔ جی عبداللطیف، انچو کہ مسئلہانی انبار ایں، مسئلہ باز ایں، ہر علاقے مسئلہ باز ایں، پسنی ما کہ بحث کنگا ایں، آئی وتی جاگہ باز ایں۔ تو آنگرے پسنی شہر ءِ توکا اب تا مردمانی گیشتر روزگار تو ماہیگیری ءَ تعلق ایں۔ بالکل۔ تو آ صورتحال چی، جی ٹی ءِ گپ بو، تو آہانی حالات و جاورانی بابت چیزی گپ۔ ماہیگیر سر، گپ ہمیش کہ ماہیگیر پرواز صاحب گپ جتاں، ماہیگیر انچو ذلیل انت، کدی انو گواتے بوتا، اورے بوتا، اشانی ہمے کایک یدار سجگیں، ہمے جی ٹی ءِ نویگ ءِ سبب ءَ سجگیں دریا ءَ شتگاں۔ چکا مردماں نقصان بوتا۔ انگا نقصان بیگ ءَ، جاگہ نیستیں کہ مردم وتی یداراں و چیاں کجا اڈ بدیاں، وتی سہارا ءَ پکناں۔ ساری ءَ بوتا ہمے جی ٹی۔ پسنی روزگار ءِ لیول ءَ چہ پسنی وتی ترقی ءَ نہ بیگ ءِ سبب ہمے جی ٹی ایں۔ جی ٹی نہ بوتا، سجگیں نہ بیگ ءِ وجہ ہمیش ایں کہ سجگیں لانچ روگ ءَ، دگہ جاگہ گوادر ءَ روگ ءَ، کراچی ءَ روگ ءَ، پسنی ءَ اتک نہ کنگ ءَ کہ جی ٹی نیست ایں۔ مردماں بازیں نقصان بیگ ءَ مزنیں جی ٹی وجہ چہ۔ جی۔ دگہ ایجوکیشن ءِ حوالہ ءَ خاص کر چو شادی کور تو مسئلہ گوشتاں۔ شادی کور۔ بلے اودا یک ڈگری کالجے ہم است، ڈگری کالج، انٹر کالج؟ ڈگری کالج۔ ڈگری کالج۔ است، جی ہاں۔ او جنکانی ہم انٹر کالج است۔ ہاں، جنکانی صورتحال چے وڑے؟ کنگی انگو۔ یعنی کہ آ کالج تو پسنی ءَ وانگ ءَ چہ سبب انگا صحیح ایں، مسئلہ نہیں۔ جی۔ پسنی توکا وانگ استیں، او کالج بھی استیں، آ بھی صحیح ایں وڑے ءَ چلگ ءَ ایں۔ کالج ءِ واستہ دگہ سہولت کارے نیستیں کہ سہولت نہ بی گڑا ہچ نہ بی نا۔ جی۔ و مئے شادی کور ءِ وتی مئے ایریا ایں، مئے کرا استیں دو ڈیم بستہ، یک ڈیم بے ڈوسی ڈیم بے مئے نزدیک ءَ بھی بستہ۔ نام چی؟ ڈوسی ڈیم۔ گڑا آپ مان نیست؟ ایشرا آپ بھی پر ایں، ڈیم بھی بستہ، 5 سال، 6 سال بھی تمام ڈیم بے۔ بلے کام کام بستہ یل داتا، آپ پر ایں، آپ مطلب استعمال بوگا نہیں، کار بوگا۔ استعمال نہ کنن۔ دومی کجام ایں؟ دومی شادی کور ایں؟ دومی شادی کور ایں، شادی کور ایں، آپ روگ ایں، پسنی ءَ بھی روگ ایں اور گوادر ءَ بھی روگ ایں۔ مطلب بلے باز مئے، مئے میتگ ءَ سر نہ بی۔ ما بھی ہمے شادی کور توکا اورنگو۔ ہاں۔ سندھی پسو تمپگی کنتے، ڈوسی کنتے۔ ہاں۔ منی وتی بازار ایں۔ ہاں۔ اے ادا سر نہ بی آپ۔ مئے نیمگا ڈوسی تقریباً 3 کلومیٹر ایں۔ ڈوسی ڈیم۔ بلے مارا آپ ہچ وڑا تنیگی تک آپ ءَ مردم ٹینکرانی سرا پیسہ گرگ ءَ آرگ ءَ ورگ ءَ۔ بازیں تکلیفی مزنیں۔ ہمے آپ ءُ اسکول ءَ کہ روڈ ءَ۔ مئے قبرستان ءَ بھی انچو روڈ ءَ ما مردمے وفات بھی، زوال بھی، ما برنے ادا اور جمرے بھی ما قبرستان ءَ سر نہ باں۔ ہاں۔ روڈ نہ بیگ ءِ وجہ۔ جی۔ ٹھیک ہے، میں ہمیشہ تھا۔ جی، شرپدار اشکنوکاں، اڑ و جنجال باز اَنت، پسنی ءِ مختلفیں حوالہ اگاں چارگ بیت تو اے بابت ءَ مئے سول سوسائٹی ءِ تعلق داریں مہمان نشتگ اَنت تو آ گپ ءَ ہم تو اے بابت ءَ الم ءَ فکر کنگی، سوچگی، اے بابت ءَ کار کنگی۔ پرویز سفر، تو چے سرپد بے کہ شما اے کارانی کنگ ءِ ٹیم ءَ ہما اتھارٹی آں کہ بیوروکریٹ آں کہ ڈی جی آں فرض بکن یا ڈائریکٹر آں، ایشانی ہمراہ یا میر معتبر آں یا وزیر آں، چونیں شما کمک کتا نہ کتا؟ چونکہ ما ایز اے پسنی سول سوسائٹی ہمے کار ایں، مارا نہ گورنمنٹ نیمگا ہیلپ رستا، نہ کہ ہما مئے علاقہ جو میر معتبر ہستاں، ہما کہ زیادہ تر مردم اگر تاوان و نہ کتا، زیادہ تر کم مردم تاوان کتا۔ جی۔ او انچو کہ گورنمنٹ نیمگا ما بچاریں، ما مئے سول سوسائٹی را مطلب اشیں بالکل نظر انداز کنگ، ما یک رجسٹر تنظیم ہے۔ ہاں۔ او آئی را مطلب اشیں نہ فنڈ نہ دگہ چیز ظاہر ہے، او ما وتی مدد چہ وت جتنا کار بکنیں، بلے ما آ سوچا کہ ما داریں، آ سوچ مئے پورا نہ بیتیں۔ جی۔ او چونکہ انو کسانی عیدی ٹائم بوتا، ہرچی مئے پسنی ادا میر معتبر بوتگاں، کہ آیاں مئے گونا تاوان کتا، تقریباً ما 200 چہ زیادہ یتیم آرا چمپل اور گد اور 30 بیوہ چہ زیادہ ما آرا نقد رقم ہم داتا۔ داتا۔ اور مئے ارادہ است کہ اے وڑیں کار کہ استاں، اشاں ما کنٹینیوز بکنیں، جاری بکنیں۔ ہاں۔ اور پدا وہدے کہ ما کہیں بیماری ان نیمگا، ہاں۔ کہ انچیں غریب کہ کایاں، کہ ادا ہاسپٹل آ، بلکہ آئینا ہمیں پیس ءِ پیسہ ہم گون نیاں۔ ہاں۔ نو ڈاکٹر بہ بی یا کہ اگاں سچنی لکھی یا دوائی لکھی، میڈیسن، ایشی آ گت ہم کت نہ کن۔ ہاں۔ کمی وڑیں مردم بوتا۔ او پدا ما بیائیں کہ شادی کور ایریا نیما، جی۔ زیادہ تر تحصیل پسنی یک علاقہ ہے شادی کور۔ اودے استے ہیلتھ لیول بالکل ناکارہ اور ایجوکیشن۔ ہاں۔ او تقریباً ماہ ساری یک پیشنٹ بے ہوش حالت ءَ چہ اتکگ ات اور جمری تہا ایشانی راہ نہ بیگ سبب روڈ ہم نیستیں، ایشاں مریض ءَ را بڈا کتا، ہاں۔ پہ کوہانی تہا انگو آنگو آرتا تک ہسپتال سر کتا پسنی ءَ۔ تقریباً آئی ءَ را 4-5 گھنٹہ لگتا تک پسنی ءَ پیدل آئے گا۔ او پدا ہمے پیشنٹ مطلب شے حالت انتہائی سیریس بوتا، ما گوادر ءَ وت اسیں روان داتا کہ اودا ایشی اسٹیبل کتا، پدا یہ لوگ ءَ روان داتا کہ اودا ہیلتھ نہ بیگ سبب کہ وہدے اور جمر کے باں شادی کور روڈ نہ بیگ سبب، جی۔ کہ اگاں مریض یارا کسانی دردی بھی گتیں یا کہ آئی یارا لوز موشن بھی بی یا فیور بھی بی، مطلب شے آ ایز اے ٹائم ات کت نہ کاں، شہر سر بوت نہ کاں، روڈ اسیں نیستیں۔ او پسنی ٹو پدراک تربت روڈ، ہاں۔ کہ اودا استیں تقریباً 15 سال چہ زیادہ کہ ناکارہ ہے۔ روڈ جن مردا روڈ استعمال بوگا نہیں ملا۔ جن آ روڈ استعمال نہ بوگیں وہدے کہ اور جمر باں ظاہر ہے کور آف کاریت، گڑا ہمیں اسے علاقہ کہ استاں ہفتگ ہفتگے تک استیں آ دومی علاقے تک شت نہ کناں، ہاں۔ پسنی تک ات نہ کناں کہ روڈ نیستیں۔ ہاں۔ نو اے وڑیں علاقہ کہ استاں ما ایجوکیشن لیول ءَ بچاریں کہ ما جتنا وتی مدد چہ وت بکنیں، زاناں ما یک روچے میڈیکل کیمپے جنیں۔ نو ظاہریں، 24 گھنٹہ میڈیکل کیمپ ما جت کت بھی نہ کنیں۔ نو ما کئیوں ڈپارٹمنٹ بوتگاں، یعنی گوں ما یہ ریکویسٹ کتا، تحریری درخواست داتا، بلے چونکہ انگا مئے نہ درخواستانی سر عمل درآمد کنگ بوتا و نہ کہ اے علاقہ را، علاقہ کہ استاں آیاں نہ کہ ڈیولپمنٹ کنگ بوتا۔ و ما پدا کائیں کالج نیما، انٹر کالج جو پسنی ہستیں، اودے اور کہ وہدے کہ بھی ہمیں کالج پسنی تہا۔ جنکانی کالج؟ جنکانی بچکانی کالج فی الحال یقین ہے کہ آ کالج انگا تک کمپلیٹ، کار کمپلیٹ نہیں۔ نوکیں نے؟ نوکیں، جی ہاں۔ جام کمال دوران یا پی ایس ڈی پی تو کمان کتگ ات، نو تیار بوتا، بلے کمو کار انگا پش کپتگ جنکانی۔ اے بچکانی کالج ہستیں، ادا وہدے کہ اور کی بیت، ہاں۔ ہمیں روڈ نہ بیگ بھی سبب ہستیں۔ ہاں۔ اودا بھی مطلب اشیں کہ مردم شت نہ کنت چہ کالج ءَ۔ دو سئے روچ تک ہستیں پسنی تو کہ بھی اسکول اور کالج ہم بند بوتگا۔ وجہ اشیں کہ اودے ڈیولپمنٹ کارانی نہ بیگ سبب بوتا، پسنی ہستیں دیما آرگ نہ بوتا۔ ترقیاتی لیول ءَ ما بچاریں پسنی بالکل پشتا شتا، انچو کہ ما ساری ءَ جڈی ءِ بابت ءَ گپا اتیں، زرین بابت ءَ۔ ادا جڈی میڑا کہ بیتیں، مئے ازم و آزمان کہ ہستیں، یک تنظیمے، آیانی سنگت مئے استاں، ادا جدوجہد کناں، ہر عیدا کہ استاں، ادا جڈی میڑا ایر کناں، میلہ ایر کناں۔ جی۔ وہدے کہ اگاں اور بھی، ہمیں میڑا مطلب اشیں بھی خرابی پروگرام ہستیں، خراب بیتیں کہ اودے راہ ہم نیستیں۔ اچھا۔ اودے جو کہ جڈی ایریا ہستیں، اودے ایشاں یک پارک